بہت برا جل گیا پیر۔ اوئے۔ بسم اللہ الرحمن۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم جی، امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ بھیناں بھرو، اج نئی خوبصورت جی ویڈیو شروع کرنے آں۔ اور تساں دسی رہا موسم ماشاءاللہ بارش لئی وی ہے، نکی نکی چھتری ہتھا وچ، تساں سوچنے پاپا سنو اتھوں جلیا۔ اصل وچ جلیا میں حسنین صاحب نے گھر اور جلیا وی پیدل آں، تے جاساں وی اس جنگلا چ۔ ساڑے گھر ایسی پہاڑی ساڑی جنگل آ جس نے جہاں بچپن ہی چاہیے سا۔ پیدل جانے نی وجہ یہ ہے کہ حسنین صاحب میں روح چیزاں ہونیاں، ٹھیک ہے، میں وہ آنے سے جا کے نہیں آتا، میں آخیا چلو پہلے میں پروگرام بنایا سی، تھوڑی دیر جاساں، موٹر سائیکل کیاں گھر کونی سا، ابا کے نہیں گئے سے، ہن تیاری شیاری کری رہے ہیں سارے معاملات، تے موٹر سائیکل گھر آئی گیا سی۔ تے پھر میں پھر وی سوچیا، میں آخیا کیاں نہ پیدل جلنے آں، بھیناں بھراں کی دسنے آں۔ اے خوبصورت جیا، نال بارشاں نا موسم آ، چھکے چھکے جھولنا پیا، تے نال جنگلاں چ نکلساں، تے خوبصورت جی ویڈیو دساں۔ چینل میں نویں بھیناں بھرا چینل سبسکرائب کری کنے، ویڈیو شیئر کری کنے۔ اے راستہ بھیناں بھرو، ٹھیک ہے، فی الحال ٹھیک آ سسٹم سارا، اے تو زیادہ جی اوکے آ۔ تے موسم تکی نو کتنا پیارا۔ اساں جلنے آں اپنے سفر نی طرف۔ چھتری احتیاطاً چاہیے ہے، بارشاں نکیاں نکیاں کنیاں وی لگیاں سیاں، اس وجہ سے، ٹھیک ہے۔ ہن ان جنگلاں چ نکلنے آں، بچپن نیاں کوئی یاداں تازیاں کری جلنے آں۔ کافی ٹائم ہوئی گیا بھیناں بھرو پیدل کونا گیا سا، اج میں پیدل جلنے آں۔ چل بھائی جلنے آں۔ کافی زیادہ جیڑا نی نا ہلے چکڑ بنتا ہوا راہ وچ، ٹھیک ہے۔ بسم اللہ۔ کیونکہ ہن جلنا بننی سائیڈ آ بھیناں بھرو۔ ہائے ہائے۔ الحمدللہ صاف جگہ ہی ہے ساری۔ ٹھیک ہے، اتھوں اساں جیڑا آرام سکون لے جساں جنگلا وچ۔ اسی ویسے اساں نے آخنے، اساں آپو آخنے ڈھیریاں دروٹھ، مطلب ہے کہ جنہیں جائی نا انہاں نے گھر ڈھیری ہے، اس وجہ سے ڈھیریاں دروٹھ آخنے آں۔ بچپن بڑا اس حجاب اساں گزاریا۔ سورج جیا، میں آخیا چلو تساں کی جلنے اس طرح نال بچپن نیاں یاداں تازیاں کرانے آں۔ نال ساڑیاں ہوسن، تے نال جیڑے بھیناں بھرا اس واسطے گزری گئے ہوسن، انہاں نیاں ہوسن۔ چل بھائی، پہنچ۔ اچھا، اے اگر ماشاءاللہ، اے جگہ کافی زیادہ صاف ستھری ہے۔ اے اسیں تھوڑا سوکھا ہوئی جانا۔ ادھر اپر سارے نے اوہی ہے، اوہی اصلی اتھوں بن ہوسی، ٹھیک ہے۔ میں آ جلیا سا تے میں آخیا تھوڑی جی ویڈیو لازمی ہونی چاہیے ہے۔ ویسے وی جانا جیا، بھیناں بھراں دسی ہونے تھوڑا جیا ماحول ماشا جنگل ہے نا، اے سارا ہن تقریباً اے جنگل ہی آ۔ تے مننے تکنے اگے صورت حال بنی ہے۔ شاید ہی اس طرح پھری تے اچھا سڑکو سڑک۔ الے حالی اصل کم ہن سٹارٹ ہوئی گیا جنگلاں چوں نکلنے دا، بھیناں بھرو۔ پر اتنا رولا کونی آ، صرف باہر گھر۔ اے راہ شارٹ سا، اس مارے میں اس راہ آیا، نہیں تے سڑکو سڑک ہی بھیناں بھرو اچھی رکھنا سا، او تھوڑا لما آیا، میں شارٹ راہ چلی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اتھے تاں جنگل ہے، جنگل پئی گیا بھیناں بھرو۔ اور آ ادھر کے اساں تو بن جانا سی، اتھے بن ہی راہ جانا ہونا سی۔ اتھوں بن پینے پورا گرا ڈھلنا ہونا سی۔ اے کدھر گیا جی؟ میں کافی عرصے بعد آیا، سمجھ کی کوئی لینی پی۔ کدھر جانا تے کدھر نہیں جانا۔ اے تے اگے راہ جانا ہونا سی۔ چل، ہن تکنے آں۔ اے دیکھو جانا۔ پہلے تساں میں دسنا کتھوں رستہ اچھنا ہونا سی۔ پہلے اے دیکھو رستہ اچھنا ہونا سی۔ اے رستہ، اے لگا نہیں، اے اچھنا۔ ہن ادھر پھری تے اچھنا۔ بارش لئی وی بڑی ڈاڈھی۔ کوئی سمجھ نہیں لگدی۔ اتھوں شاٹ ڈھلنے رہے ہاں کدے کدے۔ اج کوئی، اج دا گیا بابا سوہنا۔ بھینو بھراؤ تکی پانی شانی تے کھلتا وا۔ کدا کدا اچھی نہ سا، کافی ٹائم ہوئی گیا ادھر بابا سوہنا آیا ہی نہیں۔ سمجھ کوئی نہیں کدھر جانا، کدھر نہ جانا۔ اتھے پانی کھلتا۔ اتھے تے راہ ہی کونی۔ سمجھ کوئی لینی پی جی، کافی عرصے بعد آیا۔ اس میں سمجھ کوئی لینی پی کدھر جاں تے کدھر نہ جاں۔ دعا کرو پورا نکلنا ایک دفعہ اتھوں، پھر کوئی معاملات تکے جاسن کیا ہونے۔ بہت برا گر گیا پیر۔ اوئے۔ اس کٹھے نا بہت ڈھیلنا تے پینا پرو تاں کیوں ہلا۔ بہت برا کٹھا نا جی۔ پیر ہتھے تے لگیا ماڑا، بہت ہی برا۔ اصل اس طرح جائیں اپر کار سے میں کتے اس میں اس طرح آیا۔ نہیں تے میں تھوڑا تک ہی نہ ہتھیا۔ ادھر راہ بند ہے، بند ہے سارے۔ ہیں؟ اے تو ڈھلے ہیں بنباڑی وچ۔ اوئے، اوئے، اوئے۔ چلو، ہن کوئی سکون لا تھوڑا جہا، کوئی جا پہنچی ہیں باڑی چ۔ اے جیہڑے پھنگے جنگلی موراں نے پینے برو، اے تکو، نکے ہونے انہاں پھنگاں پچھے بہت دوڑنے ہونے سی۔ ہن تاں سرعام لبنے نا، سجی گئے، پر نکے ہونے کون لبنے، بہت لوڑے۔ اساں گھر رکھے ہونے سے، سر گئے اٹھی نے پھنگا لوڑنے ہونے سے، ہن انہیں قدر کونی رہی۔ ہن الحمدللہ، الحمدللہ، سمجھی گھنو میں اپنے ٹھکانے پر پہنچی ہاں، سنے صاحب نے گھرا کول پہنچی ہاں۔ گھروں نکلتا ہاں تے پہلے میں ارادہ کیتا، ویسے دل آیا میں اج جنگلے جلے ہاں، سوئی نال دسی اور تھوڑا جی ویڈیو۔ تے بارش جیڑا کھلتی سی، ہن بارش نکی نکی لئی وی، چھتری صاحب میں پاپے نال ہوندی وی اج۔ ٹینشن پریشانی نہیں کرنی، ویڈیو ہٹ۔ ہائے ہائے، تھوڑا تھوڑا نیرا وی پیا وا بارشاں نی وجہ سے۔ کنی نی آواز تے اچھی رہی سی۔ تیاں باریاں لیا رہیاں، اساں باریاں لوڑ نہیں پیاں لے جانے۔ ہاں، جساں اس طرح۔ کرنا اپنے مقصد نی طرف۔ اساں جانا جیڑا اپنا کم آ کرنا، تے پھر آئی جانا بس۔ الحمدللہ اپنے ٹھکانے کول پجی آئے۔ باقی ساری گلاں اپنی جا ٹھیک ہیاں بھینو پرو۔ اے جیڑا فیصلہ کیتا اس رش نے ماڑے ادھی غلط کری اوڑیا۔ منیا اس راہ نہیں جلنا، منیا سڑک سڑک جلنا۔ اس نوں اس راہ جلنا یا سنیہا صاحب بھی فون کرنا۔ اس ٹائم نال رولا ہونا کہ او گئی ہی چونے ہونے، بزی ہونے۔ تہاڑے مارے سارا نہ آیا کتا پینا۔ میں ہن تہاڑے مارے دوسرا میں پھری نہ آیا، اتھوں چڑھیا۔ ہن آئی گئے آں اوکھے سوکھے۔ اتھوں چیزاں چڑھیاں، او کھنے آں تے پھر ملنے آں۔ الحمدللہ جی، سنیہا صاحب نے گھر پہنچی گئے آں۔ اتھوں ہن چیزاں اپنیاں چکاں، جلاں گھر آلی سائیڈ۔ موسم تکو ہاں، بارش لئی وی نکیاں نکیاں کنیاں۔ اج دا بھینو پرو، فائنلی بابا تساں چیزاں شیزاں گھنی نا۔ آئی رہیا تے سڑکوں سڑک تکو ہلا، واپس گھرا دا جائی رہیا، آئی نہیں رہیا، جائی رہیا۔ مطلب تکو بڑا خوبصورت جہا ویدر بنتا ہوا، تے سفر جاری و ساری ہے، ٹھیک ہے۔ اس تے پہلے تساں تکیا سی چکر شکر کافی زیادہ سا، ہن کھلی گیا الحمدللہ، ہن کچھ ناں شاں نہیں رہی گیا، ٹھیک ہے۔ ہن جلنے آں گھرا دا، تکنے آں کیا کوئی سٹوری بنی ہے۔ سڑکوں سڑک تساں بائی سی کہ جنگلا راہ تھوڑا ہا، اے جیڑے اپر جنگل نہیں، انہاں راہ آیا سا میں اولے۔ اس پرلی سائیڈ، اے جیڑا اگا ہے نکی ہے، نکی سی پرلی سائیڈ میں آیا سا۔ تے ہن اس سڑکوں سڑک جائی رہیا۔ بابے سونے جوش تے بڑا چڑھنا نا، بچپن نی یاداں تازیاں کرنیاں نا تے اٹھ ماہ ٹین لو کٹھے جانا لو، کیمرہ ہمیشہ بند سی۔ تے اس وجہ سے او چیز ریکارڈ نہیں ہوئی ہے، تے میں منیا فیصلہ کیتا ہے، اے میں ٹیڑھی لت بانہہ بھننی لازمی ہے، اے سارا جڑیا جائے۔ ہن اے تکو ہن تساں اندازہ لو، اتھوں گرمی ہن چڑھنا پیا، بھینو پرو میں چڑھی سکنا، نہ چڑھی سکنا، کیونکہ میں نہیں پتا کیمرے کس طرح دسنا سی، پر اے چکڑ بنتا دے۔ پھر اتھا یقین دوائی اڑنے نا، اے تکی نو، اے تکی نو۔ یقین دوایا ہر سائیں۔ اے بھینو پرو، کٹھا جیڑا نہیں ہمیشہ کا پچھلے بارشاں ٹٹا سا تھوڑا بہتا۔ اس بارشاں نہیں، اے پچھلیاں ٹٹا سا۔ یار، اے جیڑے کٹھے سائیڈ نے ہونے نا، اے ٹہی پینے۔ ہاں۔ چکڑ شکڑ بنتا ہوا سارا۔ اے تکی نتھاں۔ برے حال تے بانکے دہاڑے۔ چلو، اصل اچ جیڑی اے سڑک نا اپری، اے اپر جیڑی کمڑی نے گھر نے جانی، اس نے اے ساری مٹی ہے جیڑی نا، اے رڑی تے اتھا اچھنی ہے تے چکڑ بنی جانا ہے۔ ویسے تے روڈ پکی ہے ساڑی، اے روڈ پکی ہے۔ ادھر جیڑی مٹی شٹی ساری نا، او رڑی تے اچھنی ہے۔ اے باقی الحمدللہ ٹھیک ہی ہے۔